اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم آئون آهيان اوهان جو ميزبان شهزاد علي سيبو السلام عليڪم دوستو توهان کي وٺي هلندس ڳوٺ هيراڙ تعلقه ننگر پرڪر صوبه سنڌ پاڪستان جتي بهترين ميلو لڳو هو پير حسن شاهه جو جتي ٿر جا ماروئڙا پنهنجي اکين کي سينگاري ميلي تي وٺي آيا هئا جتي بهترين مقابلا ٿيا هاڻي توهان کي ٻڌايان ٿو سهڻي لطيف جو هي بيت ڪيچان آيو قافلو ترهي منجاري سود سينگاري مون سيد کي ڪرهي منجا ڪوڏ لک لهي ٿي ٻول جي جتن انشاء الله هي بهترين وڊيو توهان ڏسندا ۽ پسند به ڪندا ۽ اوهان دوستن کي گذارش ڪندس ته منهنجو يوٽيوب چينل آهي شهزاد علي ٿيٻا جي نالي سان ان کي سبسڪرائب ڪندا ۽ لائڪ به ڪندا ۽ شيئر به ڪندا ۽ ٿر جي ٻين ميلن جا بهترين جوڙ جا مقابلا ڏسندا منهنجي يوٽيوب چينل تان مان سڀني سڄڻن کان ڄاڻي وٺندو مهرباني thank you هلو پنهنجي ميلي ۾ ڏسون اٺن جي جوڙ جو مقابلو. هن کي خوش ڪيو هن کي پسند آ دل پسند وا مٺو خاصخيلي شاعر آ اٺ جو نالو آ دل پسند.